كشكشلو. كشكشلي. كشكشلي. كشكشتوني. مش هذا الماء، مش هو. باهي، خليه تو يجيبوك ماء اخر. أنا خليه. ذوق الماء ثاني. حتى هذا مش هو. يا السلام عليكم. وعليكم السلام. قاعدين نصوروا احنا في لقطة إشهارية للماء. شنو صار عندكم رخصة؟ هي عندنا رخصة. وين الرخصة؟ وينهم الأولاد؟ وين هات الرخصة هات. وين الرخصة؟ شوية عايشين. هكاك اخي مسيبة، هكاك تسوي. علاه بالرخصة؟ شو مسيبة؟ ماهيش مسيبة. حتى يجيبوا الأولاد. اعطيني ما يثبت يا مدام. وين هي الرخصة أنيس؟ وين؟ الرخصة؟ ترى اعطيني الرخصة. جيب لي الرخصة. يا دي سامحني ما تصور حتى في الكرهبة الرخصة، تو جيبها تو جيبها. هاي نمشي، هاي تفضل، هاي تفضل. خلينا نكملوا، يهديك عايش خويا عايش خويا. هكاك الرخصة. بشوية كيكة بشوية. ممنوع. بشوية علينا. ممنوع. بشوية. هاي. نعرفوا اللي ما تو جيب الرخصة تو جيب تفضل الرخصة. معي الإدارة تو نفضها غاديك، هاي تفضل لما كان. لا هات ال matériel الأولاد. ايش بيك تعيط؟ ايش بيك عامل شوها؟ جيعان؟ خويا حلوا لي الباب خل نروح. نصف النهار يفرقوا على القفاصات الكل ماكلة هاتوا تاكل. خير من السيد انت، خير من النمر. يا ولا سيد وصل عني بيه ودي يجي على الباب. يا مراد، ايجي ايجي ايجي، ترى ايجي هنا. يا جماعة يا خويا. اخر الحالة هذا جابوه البارح في الليل. امبارح. انا حامل ولدي، انا حالي وانا كذا جينا نمثلوا يا ولدي، نعملوا فيه شهر متاع الماء. يا اخي جماعة ما عندهمش ترخيص، مشاو شوفوا شنو الحكاية. هذا من استراليا اللي جابوها. انا استراليا يا ولدي. انا استراليا متاعك، شبيك يا ولدي؟ نتكلم فيك انا. ما توركش اللبسة هذه، شبيك؟ راني بني ادم اللي نحكي معاك. انت déclaré عندي انا حالة راه. من ما تحكيش حالي. الحكاية هذه، حتى شيء حتى شيء ما نفهم. يا بي ما تشوفش فيه. هاني شوف قدامك هذا اش قاعد كان. نشوف. ما شاء الله ما شاء الله. لا غريب. انا ماذا بي نعاونك راه. بالنسبة لي انا. يحلوا لي الباب كيفاش عملوا. ما دام ساكرين عليك الباب راك خطر. علاه خطر؟ شنو خطر؟ شفت عينيه؟ كان عينينا شبيك؟ انا ظوافر ما عنديش ظوافر. ها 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 شنو نعملوا في الشهر نتاع الماء ولا الظوافر ولا غولا نحن؟ شهر الماء. شهر ماء معناها. شهر الماء. نعملوا مش شهر، شهر publicité. من شهر ماي هو لهنا. هذا ما مش الاخر قالوا شهر ماء مش شهر ماء. عمالك كان في يا القصة. ولدي ماء publicité اشهار. انت شنو دورك سيدي؟ انا دوري ممثل. انت ممثل. ممثل على الشهر نتاع الماء. وش بيك في الحالة هذه؟ مو هكاك الشهر. شو؟ الشهر هكاك اللبسه هذيك. هكا. هاي. ان شاء الله لاباس. بالنسبة لي انا راه ما نجم نعمل معك شيء، انا وراك تحكم فيه، انت dossier ك وصل امورك مريقله. بالنسبة للحالة هذه عندي انا يا سيدي توا زريقته وشوية اخر نجيبوا له راس بقاري. انا راس بقاري. ها؟ انا راس بقاري، ايش فيه هذا؟ اخوي شوف لي حل اخويا، خليني نخرج حوايج هكا ملوحه فيها اوراق فيها بطاقة تعريف. انا وراك. يا ولدي برا شوف. وراك انا هاي. انا هاي. اوراق انا اوراق لهنا واحد، شبيك هبلت انت تكفر تاكل بطاقة تعريف نتاعي في لا شيخ هذه شكون كيفك أنت؟ ايش خذ بلاصتي بالله ها؟ ولا نكلم فيك شوف بالله ما ذقتهاش انت. عمري ما ريت حاله كيف فهمني لسانها طويل كيف. شوف كل حالة يا رسول عمري ما الله. ريت أنا. يا رسول الله لا لا يا رسول لا. الله. لا يا راجل نحكي معاك بجديات، أنا. القفص مسكرين عليه بحذا القفص متاع السير من فوق، ما تعرفش وين السير، تلقى قفص كبير هاوكا فيه انا لابس جلود. ها هي المرأة طلعت ما عندهاش رخصة المخرجة هذه. نساوني وروحوا، معناها ما عادش يعرفوا حتى شيء. داخوا، جاء طبيب ولا ردني حيوان، يحب يعطيني راس بقاري وراس علوش، وقال لي استنى باش تاكل كيما لا الحديث. اجاني بقى. عاش خويا، عاش خويا، عاش خويا. اسمع، ال batterie باش توفى راهو الشر. عاش خويا. اخوي. سلام. يا سي محسن، عندنا مشكلة راهو. شنو؟ الغوريلا هاجة في القفص الاخر اللوطاني. هذيك دودي. هذيك دودي. voilà voilà، ها عندنا الحل يا سيدي. هاتها لهنا اخوي، جيبها لهنا يا ولدي، جيبها لهنا. تحكي بجديات؟ هذا ما ولاوش على ناس. صلي على النبي يا ولدي، انا نجيبها لهنا. شوف لنا الكونيش. يا ولدي. هاي جات شبيه؟ الغوريلا اخويا، هدره فيها. لازم تفدليك. لو خدمتنا نفدكوا نحن. مالا شنيا تجيب لك غوريلا؟ ايش بيه وخا شنو تتعاونوا؟ شنو هو المشكل مع بعضكم؟ حتى لو ناس به، علاش وقع لك تقنقن علينا؟ ما تقع تكون تاخذ كلمة وتعطي كلمه. هاي جات، ها جات. الغوريلا يا استاذ. ما تخافش منها، ما تخافش. Caméra cachée. كشكشتوني.